میں اے خلیل the hotel ہے سامݨے۔ رش کافی ݙیکھو بھائی۔ سامݨے سموسے والا ٻیٹھے۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ میں ہاں محمد عدنان اور تساں ݙیہدے میرا یوٹیوب چینل گلاب ٹی وی۔ میں امید کرینداں اللہ دے کرم نال، اللہ دے فضل نال میں وی ٹھیک ہاں اور تساں وی ٹھیک ہوسو۔ تاں سب توں پہلے میرے چینل کوں سبسکرائب کریسو، لائک کریسو تے کرینے ویڈیو سٹارٹ۔ دوستو، اڄ دی ویڈیو بڑی مزیدار اور بڑی دلچسپ ہے۔ ٹائم تھیندا پئے 8:15 دا، میں ویڈیو سٹارٹ کیتی ہے۔ کافی دھند ہے، کافی، کوئی چیز نظر نہیں آندی پئی۔ تاں ویڈیو سکپ نہیں کرݨی، ویڈیو پوری واچ کرݨی انشاءاللہ۔ جو ویڈیو، جو منظر ہوسی، جو ماحول ہوسی، میں تہاکوں ݙکھیساں۔ تے پچھلی ویڈیو تہاکوں میں ݙکھائی ہے کیا ماحول ہے اوں ویڈیو دے اندر، کیونکہ خان کاظم خان لنگاہ نے آزاد امیدوار واسطے، الیکشن واسطے اوں کاغذات جمع کروائے ہن۔ ریلی نکلی تاں اساں ڳئے ہاسے۔ پچھلی ویڈیو دے ݙو ویڈیو میں اپلوڈ کیتی ہن۔ تے انشاءاللہ اے ولاگ ہے، تاں ویڈیو پوری واچ کریسو، انشاءاللہ مزہ آسی۔ تاں جو ماحول ہوسی، جو سسٹم ہوسی، میں ݙکھیساں تہاکوں انشاءاللہ۔ تے ہݨ ونڄ تے اڳاں ماحول میں ݙکھیساں انشاءاللہ۔ میں، ساݙے اپݨے ہن رشتہ دار قریبی غازی پور، تاں اتھاں میں شادی تے روٹی وغیرہ میں کھا گھدی، روٹی وغیرہ پکدی پئی ہے۔ اساں کھاݨا وغیرہ تاں کھا گھدے۔ بھائی ہور دیگ پکیندے کھڑے۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ جی سر، کیا حال ہے؟ ٹھیک ہے؟ ٹھیک ٹھاک۔ جی طبیعت ٹھیک ہے؟ بہترین۔ ناں کیا تہاݙے؟ محمد رضوان۔ رضوان بھائی، کݙݨ توں اے کم کریندے پئے وے، اے سالن وغیرہ بݨاوݨ دا؟ اے 3 سال توں۔ اچھا، 3 سال توں۔ اچھا، چوکھیاں دیگاں پک ڳئن؟ نو۔ نو دیگاں پک ڳئن؟ جی ہاں۔ اے کتنی؟ 10ویں ہے، 9ویں ہے؟ 9ویں ہے۔ اچھا، ٻیاں چوکھیاں پکسن؟ لاسٹ ہے۔ نو دیگاں پکائے نے، کیونکہ ٻال دا ختنہ ٻلہاوݨا نے۔ ختنہ، چھوٹی شادی کیتی نے انہیں۔ بہت بندہ۔ سارے آئے ٻیٹھے ہن۔ چھوٹا جیہا ماحول ہے تے اے دیہاتی شادی دا ماحول، اے سرائیکی کلچر ہے سارا۔ کیونکہ نہ دیگڑا، ایسے دوستو جیویں کہ نہ دیہات دا ماحول ہوندے دیگڑے تے، اے 1 کلو، 2 کلو گوشت نہیں نہ گھندن۔ بھاجی لڳی کھڑی ہے۔ جی دوستو، اتھاں میرے ماموں موجود ہے، انہاں کول میں حال وال کرساں۔ جی السلام علیکم۔ وعلیکم السلام۔ جی کیا حال ہے؟ ٹھیک ہے؟ شکر الحمدللہ۔ اور طبیعت ٹھیک ہے؟ الحمدللہ۔ خیر خیریت ہے؟ ٹھیک۔ ناں کیا تہاݙے سئیں ماما جی؟ میرا نام محمد اعظم۔ اچھا، محمد اعظم۔ اچھا، اے کیڑھی جگہ تے موجود وے اس ٹائم؟ اسیں ملکاݨی واسطے۔ خیر، کیا کرݨ آئے ٻیٹھے وے اتھاں؟ رشتہ داراں دی شادی ہے، اپݨے آئے ٻیٹھے ہیں۔ اچھا، روٹی وغیرہ کھا گھدی وے؟ جی، کھا گھدی۔ اچھا، سالن کیویں ٹیسٹ ہونا سالن دا؟ زبردست، بہترین ہے۔ اچھا، کتنا کاروبار کریندے وے، کم شم؟ بس مستری دا کم کرے۔ اچھا، مستری دا۔ تے کتھاں رہ ویندے وے؟ اتھاں ہی گھر رہ ویندے ہیں۔ اوویں ول وی؟ میں سعودی عرب رہ ویندے ہیں۔ اچھا، ماشاءاللہ۔ ایسے مامے ملن اور نہ کیونکہ اوہ کیمرہ تو میں نہ بھنوا چھوڑدا، آندا شرم ہی نہیں، کوئی ڳالھ نہیں کر سڳدے۔ اے میرے کزن ہے۔ ہݨ کہا کہ کیمرے میرا ملیر۔ اے میرا سی، اے نہ وݙے مامے دا پتر ہے حاجی اجمل صاحب، اے سعودی رہندے ہن، انہاں نال حال وال کروں، اللہ کرے دی، اے ڳالھ کرے دی۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ ملیر جی، کیا حال ہے؟ ٹھیک ہے؟ ٹھیک ہے، الحمدللہ۔ طبیعت ٹھیک ہے؟ اللہ کا شکر ہے۔ نہ خیر خیریت ہے؟ بالکل۔ ملیر، سب توں پہلے تاں welcome, Pakistan وچ آ ڳئے تساں۔ جی۔ تے اے شادی تے آئے ٻیٹھے، اے سالن کیویں، ٹیسٹ کیویں سالن دا؟ الحمدللہ، ماشاءاللہ، شادی سوہݨی ہے۔ سعودی وی کھاندے وے سالن وغیرہ، اتھاں کیویں ہے؟ نہ، زبردست سالن ہے، اچھا۔ VIP سالن ہے۔ پاکستان دے سالن واسطے شکریہ ہے۔ اچھا۔ ہاں۔ اچھا، چوکھا عرصہ لا آئے سعودی عرب؟ 2 سال۔ اچھا، تے ول کݙݨ تیاری ہے؟ انشاءاللہ مئی دے وچ ویسوں۔ مئی دے وچ۔ اے 6 مہینے لیسو یا 2 مہینے؟ 5 مہینے لیسوں۔ اچھا، 5 مہینے پورے لیسو۔ اچھا، کیا بات ہے۔ عاطف صاحب ٻیٹھے، جعفر حسین دا ڄاݨدے وے، جعفر حسین جعفری۔ اے ٻیٹھے ہن، تے میں شادی دا ماحول میں ݙکھیندا پیا تہاکوں۔ اے پھوڑا پئی کھڑی ہے۔ اے سئیں نیتر ٻیٹھے۔ چل۔ مطلب ہے جی۔ جی دوست موجود ہے سئیں، انہیں کول حال وال کریسوں۔ اے شودا جُتے وغیرہ دا کم کرن، سلائی دا کم کرن تے انہیں کول پچھسوں نہ کیا صورت حال ہے۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ محترم، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ الحمدللہ۔ طبیعت ٹھیک ہے؟ خیر خیریت ہے؟ اللہ دی ذات ہے۔ ٻیا، کیڑھی جگہ تے موجود ہے اس ٹائم؟ وستی کلاب۔ اچھا، وستی کلاب۔ اچھا، نے کیا کاروبار کریندے وے بھائی جان تساں؟ ایہو جُتیاں پالش کریندے، ڳنڈھ تروپ کریندے۔ اچھا، اڄ کل روزگار کیویں ہے؟ روزگار کائیں نہیں یار، ہک تاں مہنگائی ہے، ٹکر پورے نہیں تھیندے۔ اتھاں 150 آمدے، اوندا کیا اساں کروں؟ حکومت تاں مہنگائی ودھائی ودھائی، اتنا مہنگائی اساں تاں بوجھ چا ہی نہیں سڳدے۔ بجلی دے بل بھروں، گھر دی پوری کروں، اٹا داݨا گھنوں، کیا کیا کروں؟ تے فیملی کتنی بندے ہن تیرے؟ فیملی they اٹھ بندے ہن۔ اٹھ بندے ہن، تے کماوݨ والے کتنے ہن؟ کماوݨ والا میں ہک ہاں۔ نہ، چوکھی ݙیہاڑی بݨ ویندی ہے؟ اتھاں کݙاہیں 100 آ ویندے، کݙاہیں 150 آ ویندے، کݙاہیں 50 آ ویندے، کݙاہیں کوئی شے نہیں آندی۔ اچھا۔ جی۔ اے سئیں اٹھ نو بندے ای بھائی دے نہ فیملی دے وچ، تاں اے آہدے میں روزگار نہ 150 میݙا تھیندے۔ ٹھیک ہے استاد بھائی، مہربانی، اللہ تیکوں میاں خوش رکھے اور روزگار ݙیوے انشاءاللہ۔ میں سئیں ہݨ ویساں اڳاں مزید، اڳاں ماحول میݙی کیتی۔ میں ستار بھائی نال حال وال کیتے، میں پچھے کیا صورت حال ہے، او آہدے بڑی مہنگائی ہے، بڑا سسٹم آؤٹ ہے کہ 150 تھیندے۔ جی دوستو، اے میرے ماموں ہن، انہاں نال میں حال وال کریساں، نزدیک آ ونڄ کے۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ ماما جی، کیا حال ہے؟ ادھر کیمرے ݙیکھسو، میں تھوڑا دور تھی۔ یہ طبیعت ٹھیک ہے؟ بالکل ٹھیک۔ خیر خیریت ہے؟ ٹھیک ہے۔ اچھا، اپݨا ناں ݙسیسو، ناں کیا تہاݙے؟ نظر حسین۔ نظر حسین۔ کیڑھی جگہ تے موجود ہے؟ ملک وستی۔ ملک وستی۔ اچھا، اڄ تہاݙے پوترے دی شادی ہے، جی، تاں کتنا خوشی ہے تہاکوں؟ بڑی خوشی ہے۔ اچھا۔ چوکھے کانڈھے ݙتے وے؟ کانڈھا چوکھا ݙتے وے، کتنی کانڈھے آ؟ ایک ہی پتہ نہیں۔ اچھا۔ تے بھارویں روٹی بھری ݙتی وے، بھارویں روٹی؟ ہاں، بھارویں۔ اچھا۔ یہ کیا رواج ہے شادی دا اتھاں؟ او جیندی مرضی، اڳلے مرضی جیڑھا کو ݙیوے۔ اچھا، نہ کھا ونڄے یا گھن ونڄے؟ کیا سسٹم ہے؟ گھن اوندی مرضی، کھاوے اوندی مرضی۔ اچھا، کیا بات ہے۔ اچھا، اے ݙسو، میݙا یوٹیوب چینل ہے، نہ تہاکوں تاں پتہ کائے نہیں، تاں اے ݙسو، ہک تاں دوست ہن جیڑھے، انہیں کوں آکھو سپورٹ کریسن، تے دعا کرو ساݙے واسطے، اساں محنت کریندے ودے ہیں۔ ہیں؟ تے انہیں کوں آکھو جیڑھے ویڈیو ݙیہدے پن، تاں چینل کوں سبسکرائب کرن۔ آکھو سبسکرائب کرو۔ ٹھیک ہے، ٹھیک ہے، بس۔ ماں میرے کوں سبسکرائب دا ناں نہیں آندا پیا۔ اے میرا ماموں ہے۔ گپ شپ کیتی۔ نوٹھا ݙے چھوڑو۔ نوٹھا ݙے چھوڑو۔ دوستو، میں اپݨے ماموں نال حال وال کیتے اور میں شادی دا ماحول ݙکھائے، جو وی سسٹم ہے اپݨے دیہات دا، گاؤں دا، شادی دا اور اپݨے علاقے دا، تاں میں ݙکھایا ماحول۔ تاں میں کریساں ہݨ ویڈیو دا اینڈ۔ نہ ویڈیو اچھی لڳے اور ویڈیو پوری واچ کریسو اور میرے چینل کوں نہ سبسکرائب کریسو نہ، کیونکہ تہاݙی سپورٹ نال میں چلدا۔ اور تساں سپورٹ کریسو تاں میری ہک حوصلہ افزائی تھیسی اور میں انشاءاللہ میں ڈبل محنت کریساں، کیونکہ ہک سارا ݙینہہ نہ ٹائم لڳ ویندے، نہ تہاکوں 2، 3، 5 منٹ دی نہ ویڈیو بݨ ویندی ہے، تے جیڑھی بݨدی ساکوں پتہ ہے اور کتنا ٹائم لڳدے ویڈیو دے اندر۔ انشاءاللہ ویڈیو اچھی لڳے، ویڈیو پوری واچ کرو اور سارے چینل کوں سبسکرائب کریسو۔ پاکستان زندہ باد، پاک فوج پائندہ باد، اپݨا خیال رکھیں۔ نیکسٹ ویڈیو نال ملسوں، اور جب تک کے لیے اللہ حافظ اور مہربانی۔ جیڑھے سعودی انہیں کوں ݙیہدے پن اور کمنٹ وچ رائے ݙیسن نہ کیویں انہاں دے چہرے بݨے پن پاکستان دے اندر۔ مہربانی۔